کہ جودھ پور جیڑھلے اسی پڑھدے ہاسے نا، شالے توں آندا ہاسے ٹر کے جودھ پور۔ اتھے آ کے سب توں پہلے مینوں ڳل ہک یاد آندی ہے کہ جیڑھی اساں اس ویلے دعا پڑھدے ہاسے نا، دعا پڑھدے ہاسے، سویرے سویرے سکول لڳدا ہئی۔ ہاں جی۔ اساں دعا پڑھدے ہاسے۔ اس دعا دیاں ہک ݙیڈھ لائن ہے میری جیڑھی مینوں اس ویلے دی یاد ہے۔ او سݨ لو۔ او سݨ لو۔ او اینج ہئی کہ عرش و سما میں دیکھی، جلوہ نمائی تیری، خدا دے اڳوں دعا کریندا پیا میں۔ عرش و سما میں دیکھی، ڳلاں تاں سمجھ آندیاں ہی ہوسن، ہاں، ہاں۔ اردو دیاں ن۔ ہاں جی، ہاں جی۔ عرش و سما میں دیکھی، جلوہ نمائی تیری، تابع ہے تیرے مولا، ساری خدائی تیری۔ اے لائن تے اتھوں تائیں ہے۔ ݙوجھی اے ہے کہ سب سے عظیم تو ہے، اللہ نوں آہدے پئے ہاں کہ سب سے عظیم تو ہے، سب سے قدیم تو ہے، قادر کریم تو ہے، ساری خدائی تیری۔ واہ۔ عرش و سما میں دیکھی، جلوہ نمائی تیری۔ اے میں یاد رکھی ودا اس ویلے دی۔ واہ، ماشاءاللہ۔ ہاں، ہور کئی کمی بیشی ہووے تاں۔ ہور بڑی خوشی تے اے ہے کہ مینوں جیلے ہم وطن دی سرزمین دے بندے ملدے نا، میں اتنا خوش ہو وینا کہ جیویں میں ڄمیا وی ہونا۔ ہائے ہائے۔ یہ جو گفتگو آپ سن رہے ہیں نا، یہ ہیں جناب مظہر احمد صاحب۔ مظہر احمد صاحب خانیوال کے رہنے والے ہیں اور انہوں نے ایک دن مجھے ایک میسج بھیجا تھا، وہ میسج سنتے ہیں۔ السلام علیکم کیشو بھائی، کیا حال ہے؟ کیشو بھائی، کیا کدی گیان چند صاحب نال ڳل ہو سکدی ہے؟ اگر انہاں نوں تصویراں وغیرہ ویڈیو مل ڳئیاں جودھ پور دیاں، شالے دیاں، تاں مینوں دسو، اگر نہیں ملیاں تاں میں کوشش کریساں سیٹرڈے سنڈے نوں اتھے جا کے انہاں شے دے ویڈیو کلپس، دوئیاں شیاں میں بݨا سکاں۔ بیسیکلی کبیر والے دا میں ریزیڈنٹ تاں نہیں، مگر خانیوال دے بالکل نیئر ہے، اے 14-15 کلومیٹر تے، او میں کر سکنا۔ کیا انہاں دا موبائل نمبر وغیرہ مل سکدا ہے؟ انہاں نال ڳل ہو سکدی ہے؟ شکریہ۔ تے میں جناب انہاں نوں میسج دے ݙتا ہئی کہ جناب فی الحال تاں ممکن کوئی نہیں، اگر میرا کدی جاوݨا ہویا تاں میں ڳل کرویساں۔ تے انہاں نے مینوں بڑے سارے لوگاں بارے آکھا ہئی، بھائی میں جیڑھے وی ویڈیو ویکھنا، مینوں ہک تڑپ جہی ہوندی ہے، مینوں بڑی پریشانی ہوندی ہے کہ اے ویڈیو ویکھݨ توں بعد اساں ڳل وی نہیں کر سکدے اس شخص نال، تاں پھر تساں سانوں ویڈیو وکھیندے کیوں ہو؟ ڳل جائز ہے، بالکل واجب ہے، لیکن کتھے نہ کتھے کچھ لوگ اس چیز نوں نہیں سمجھدے کہ اے جیڑھے بزرگ ہن نا، انہاں بزرگاں نوں اے ڈیجیٹل گیجٹس یوز we نہیں کرنے آندے، تے انہاں دے بچیاں کولوں نہیں ہوندا کئی واری ٹائم تے نہیں ہوندی اس طرح دی فیسلٹیز، کدی او کتھے ہوندن، کدی او کتھے ہوندن، تاں اس کر کے او چیزاں پاسیبل نہیں ہوندیاں۔ اور باقی کچھ باتیں اردو میں کر لیتا ہوں تاکہ باقی لوگ بھی سمجھیں کہ جتنے بزرگوں کے آپ لوگ ویڈیوز دیکھتے ہیں نا، ان سب لوگوں کے ساتھ ایک پرابلم یہ بھی ہے کہ ان لوگوں کے پاس ایسے ڈیجیٹل گیجٹس نہیں ہیں جس کو وہ استعمال کرتے ہوں، دیکھتے ہوں، اور ان کو تو اس بات کا پتہ بھی نہیں ہوتا کہ کون کون لوگ انہیں کمنٹ کر رہا ہے، کون کون لوگ کہاں کہاں سے دیکھ رہا ہے۔ یہ تو ہم جب جاتے ہیں تو انہیں بتاتے ہیں۔ اور مظہر احمد صاحب خانیوال کے اندر ایجوکیشن ڈپارٹمنٹ سے جڑے ہوئے ہیں، مانے وہ ٹیچر ہیں یا پرنسپل ہیں، ایسا ہی کچھ ان کا عہدہ ہے۔ اور ہاں، ہماری کوشش رہتی ہے کہ ہاں، جب جب ہم جائیں، جب جب بھی ہم جائیں، سب چیزیں ان تک پہنچائیں۔ اور یہ والا ویڈیو اسی سے ریلیٹڈ ہے۔ میں گیا، میں نے انہیں ساری چیزیں بتائی، اور جو بتائی تو ان کے ساتھ جو باتیں ہوئی وہ سن لیجیے۔ میرا نام مظہر احمد ہے تے میں خانیوال توں ہاں۔ اچھا جی، واہ جی واہ۔ اب میری عمر اس ویلے بالکل چھوٹی ہئی، میں اس ویلے 12 سال دا۔ تہاݙا میں انٹرویو سݨیا ہے جیڑھا کیشو بھائی کیتا ہے۔ اچھا۔ اس دے توں میری بڑی خواہش ہے تہاݙے نال ڳالھ کر سکاں۔ واہ جی واہ، میں خوش۔ بڑے عرصے توں کیشو بھائی دے پچھے لڳا ہویا ہاں۔ چاچا جی، ایک بڑی میری شدید خواہش ہے تہاݙے نال ڳالھ کرݨ دی۔ واہ جی واہ۔ میں جس ٹائم تہاݙا انٹرویو اپݨے دوستاں نوں سݨایا نا، او حیران ہون، آکھے اے اے چاچا جی ہندوستان وچ رہندے ہن تے انہاں دا لہجہ بالکل ساݙا کبیر والے، اڄ وی اے 72 سال بعد وی اتنی، یعنی ساݙی پکی زبان ٻولیندے پن۔ ہر بندہ حیران آئی، او آکھے کمال کر ݙتا انہاں تاں جیڑھی گفتگو کیتی، لڳدا ہی نہیں ہندوستان ڳئے، لڳدا ہی تھائیں ساݙے کول ہی رہندے پئے۔ ہاں، اس ویلے ہائی وی انج ہے نا، اتھوں دی بھاشا تے ساݙی بھاشا جیڑھی ہے نا، اسی اصل توں ہاں بہاول پور دے۔ ہاں جی۔ ساݙے جیڑھے وݙکے ہن نا، او بہاول پور رہندے ہن۔ ہاں جی۔ تے دریائے راوی وی بہاول پور دے وچوں نکلے آئی۔ او نہر وی تسی ویکھی ہوسی۔ بالکل۔ او نہر وی میں ویکھی ہے۔ ہاں جی۔ نہر سدھنے، کوٹ سدھنے دے وچ، کوٹ سدھنے ہک شہر آئی۔ چاچا جی، میں تہاݙے واسطے اتنی شدید خواہش آئی میری تہاݙے نال ڳل کرݨ دی نا، تے میں کشو بھائی نوں آکھیا، میری ہک واری ڳل کرا چھوڑو، بھاویں مڑ بعد کدی نہ کراویں، ہک واری ضرور ڳل کروا۔ واہ جی واہ، اے میری خوش نصیبی ہے بھائی جی، میری خوش نصیبی ہے جیڑھی تہاݙی ملاقات ہوئی۔ چاچا جی، اے ݙسو، تساں اتھے تہانوں کوئی شے چاہیدی ہووے، کبیر والے توں، شاہ والے کھوہ توں، خانیوالوں، ملتانوں، میں تہانوں جیڑھی شے آکھسو، تہانوں کیڑھی شے تہانوں اتھوں چاہیدی ہے؟ ویکھو، تہانوں ملݨ دی خواہش آئی نا جیڑھی، او اللہ تعالیٰ نے چاچا جی، چاچا جی۔ تہاݙے ملݨ نال میری ہک ڳل تھوڑی جی سݨ لو۔ چاچا جی، ہک ہور ڳل ݙساں۔ ہاں۔ سݨاؤ، سݨاؤ، پہلے تساں سݨاؤ۔ میری اے خواہش ہے کہ جودھ پور جیڑھلے اسی پڑھدے ہاسے نا، شاہ والے توں آندا ہاسے ٹر کے جودھ پور۔ اتھے آ کے سب توں پہلے مینوں ڳل ہک یاد آندی ہے کہ جیڑھی اساں اس ویلے دعا پڑھدے ہاسے نا، دعا پڑھدے ہاسے، سویرے سویرے سکول لڳدا ہئی، ہاں جی۔ اساں دعا پڑھدے ہاسے۔ اس دعا دیاں ہک ݙیڈھ لائن ہے میری جیڑھی مینوں اس ویلے دی یاد ہے۔ او سݨ لو۔ او سݨ لو۔ او اینج آئی کہ عرش و سما میں دیکھی جلوہ نمائی تیری، خدا دے اڳوں دعا کریندا پیا میں۔ عرش و سما میں دیکھی، ڳلاں تاں سمجھ آندیاں ہی، ہاں، ہاں۔ اردو دیاں نا۔ ہاں جی، ہاں جی۔ عرش و سما میں دیکھی جلوہ نمائی تیری، تابع ہے تیرے مولا ساری خدائی تیری۔ اے لائن تاں اتھوں تائیں ہے۔ ݙوجھی اے ہے کہ سب سے عظیم تو ہے، اللہ نوں آہدے پئے ہاں کہ سب سے عظیم تو ہے، سب سے قدیم تو ہے، قادر کریم تو ہے، ساری خدائی تیری۔ واہ۔ عرش و سما میں دیکھی جلوہ نمائی تیری۔ اے میں یاد رکھی وداں اس ویلے دی۔ واہ، ماشاءاللہ۔ ہاں، ہور کئی کمی بیشی ہووے تاں ہور بڑی خوشی تے اے ہے کہ مینوں جیلے ہم وطن دی سرزمین دے بندے ملدے نا، میں اتنا خوش ہو وینا کہ جیویں میں ڄمیا وی ہونا۔ ہاں جی۔ ہائے ہائے۔ چاچا جی، میں تہانوں ݙساں، تہاݙی جس ٹائم میں ویڈیو ویکھی آئی نا، اتنا بے چین ہویا ہوں، اتنا بے چین ہویا ہوں تہاݙے واسطے ڳل کرݨ واسطے۔ مڑ میں کشو بھائی نوں اپݨی خواہش ظاہر کیتی۔ کشو بھائی آکھیا، جس ٹائم میں ویساں ہانسی تے میں تہاݙی ڳل۔ اتھوں تہانوں کوئی شے یاد، کسی شے دی کوئی تہاݙے تساں ویڈیو چاہیدی ہووے، اتھوں کوئی چیز، فوٹواں فوٹواں ویکھنیاں ہون۔ نہ، فوٹواں نہیں، میری جان۔ کوئی شے تہانوں چاہیدی ہووے۔ سنو۔ اچھا، میں آتا ہوں، آپ چلو، میں آتا ہوں۔ اچھا، تو تہانوں کوئی شے چاہیدی ہووے اپݨے وطن دی، کوئی وطن دی شے چاہیدی ہووے۔ ویکھو جی۔ کوئی ہینڈی کرافٹس ہوندی ہیں، کوئی شے ہوندی جیڑھی خانیوال دے نال آئے نکتہ آباد۔ نکتہ آباد آئی خانیوال۔ ہیلو۔ اتھوں دی پنڈ مشہور آئی۔ کشا آئی؟ پنڈ، پنڈ کھجور۔ کھجور۔ نکتہ آباد۔ اچھا جی، کھجور، ہاں۔ اچھا۔ ہاں۔ او اتھے آ نہیں سڳدی، کیونکہ میں ہک واری ہانسی کھادی آئی۔ میری آئی پوتی دی سڳائی، تے میں تحفے واسطے، مہماناں واسطے میں کھجور لے ڳیا موں۔ اس ویلے سانوں 14 روپے پائیا ملی آئی ہانسی۔ 14 روپے پائیا۔ اچھا۔ تے میں اپݨے سمبندھی نوں جیلے کھجور کھوائی نا، ہاں، بولو، بولو۔ او بڑا خوش ہویا۔ آکھے، "کدھوں آئی ہے؟" میں کہا، "اپݨے پاکستان چوں آئی ہے۔" آکھے، "ایہو جی تو ہور لایا ہو۔" ہݨ میں ݙوجھی واری لوݨ ڳیم تو ختم ہو ڳئی۔ ہور تو کائی خواہش ہی کوئی نہ آئی۔ چاچا جی، خواہش آئی تہانوں ملݨ دی۔ چاچا جی، اے کھجور، چاچا جی، انشاءاللہ او تاں کھجور وی انشاءاللہ میں تہانوں گھلیساں۔ ہݨ میرے پوسٹل سروس والے، او میں تہانوں انشاءاللہ گھلیساں۔ او کھجور دی قسم دا پتہ کیڑھی قسم دی ہے؟ کیونکہ کافی کھجور دی کئی قسماں ہوندیاں نا۔ پسند ہے۔ ہک ہوندی آئی کدروی۔ کدروی، ہک شامران۔ ہاں جی۔ ایہے ݙو ترے قسماں ہن یاد جیڑھیاں ہن۔ اچھا۔ کیونکہ میں وی باغاں دا کم کریندا ہم۔ اچھا۔ کاروبار میرا وی باغاں دا ہئی۔ اساں اس ویلے ویہدے ہاسے سارا کجھ۔ ہیلو۔ اوہا تہانوں ݙسیے۔ سر، میں ابھی آ رہا ہوں۔ آپ سر بسم اللہ کریں، میں آ رہا ہوں سر۔ Right sir, okay. جی، جی۔ انہاں دے فون آندے پئے واری واری۔ ہک کال آئی ہے۔ ہاں جی۔ انہاں the phone آ ڳیا۔ او دفتر وچ اصل میں ٻیٹھا نا، اتھے کوئی کھانے تے میرا انتظار کریندے پئے افسر نا، انہاں دی ہک دی welcome ہے، ہک دی فیئر ویل پارٹی ہے، تے او مینوں سݙیندے پئے۔ کوئی نہیں، تساں جاؤ، تہاݙی ڳالھ ہو ڳئی۔ جیڑھی ڳالھ ضروری آئی، او تہاݙے ملݨ دی خواہش آئی وݙی تاں۔ کیا مجھے اجازت ہے؟ وہاں پہ وہ کھانے پہ میرا انتظار کر رہے ہیں۔ ہاں جی، ہاں جی، تساں جاؤ جی، تساں جاؤ۔ بالکل پہنچو۔ جناب، تساں جاؤ، تساں پہنچو، انہاں نوں انتظار نہ کرواؤ۔ اس توں بعد وی تھوڑی دیر بعد ڳالھ ہو سڳدی ہے؟ تھوڑے جیہے انہاں نوں میں اٹینڈ کر کے آ ونڄاں۔ نہیں، فی الحال پاسیبل نہیں ہے، میں نکلدا پیاں، میں نکلدا پیاں، میں حالی پاسیبل کوئی نہیں۔ کشو بھائی؟ جی جناب، میں فی الحال نکلدا پیاں۔ ساݙے بزرگوار گیان چند کالڑ صاحب دی وی ہک خواہش آئی پئی، تے میری تاں ایہہ ہئی کہ ہاں جی، جیڑھے لوک چاہندے ہن میں ݙس کے آواں، ݙساں۔ تے آلریڈی جتنے کمنٹس آندے ہن انہاں دے بارے چ انہاں نوں ݙسݨا بڑا ضروری ہوندا ہے، لیکن جیڑھے اگر میرے نزدیکی دن ہے، جیلے میں ہانسی ویندا پیاں تے اس دوران اگر کوئی آوے تاں پھر میرا فرض بݨدا ہے تے میں اپݨا فرض پورا کیتا ہے۔ تساں ہور کجھ شاہ آلیاں نوں رام رام کرنی؟ شاہ آلیاں نوں ایہہ بس دعا سلام ݙیوݨی ہور۔ ݙے ݙتی ہے تساں۔ بس ٹھیک۔ واہ جی واہ۔ کیونکہ انہاں دی دعا تاں انہاں دے رڳ اچ وسی ہوئی ہے نا، انہاں نے ساݙی سویرے سویرے والی جیڑھی دعا ہے او سݨائی ہے، تے او سݨ کے تہانوں لڳ ڳیا ہوسی کہ ہاں جی، اے ٻال اس ٹائم the اڄ اپݨی اس زندگی دے مقام تے وی او چیزاں کوئی نہیں بھلا۔ تو مظہر صاحب، یوں تو آپ سے واٹس ایپ پہ یا میل پہ بات ہو ہی رہی ہے، لیکن اس ویڈیو کے تھرو یہ بتا رہا ہوں کہ آپ جن جن لوگوں کے بارے میں چاہتے ہیں، ان لوگوں کو جب جب بھی میری بات ہوگی، ملنا ہوگا، میں انہیں ضرور بتا دوں گا۔ دوسرا یہ کہ میرے شہر کے اندر وہ لوگ کوئی بھی نہیں ہے جن کا آپ نے ذکر کیا ہے، اور بڑا دور ہوتا ہے، لیکن آپ کے میسجز ان تک پہنچا دیے جاتے ہیں، اور اگر ان کی طرف سے کوئی سندیشہ، کوئی سنیہا آتا ہے تو ہم آپ تک بھی پہنچاتے ہیں، اور ہماری یہ ڈیوٹی بنتی ہے۔ اسی لیے میں جب بھی کوئی بزرگ ہمیں چھوڑ کے جاتا ہے تو میں سب سے پہلے آپ لوگوں کو اطلاع کرتا ہوں، تاکہ آپ یہ چیز سمجھ جائیں کہ وہ بزرگ نہیں ہیں تو ہم اب کس سے بات کریں گے، یا اب ہمیں اس کے بارے میں بات ہی نہیں کرنی چاہیے، کیونکہ وہ ہم بات کس سے کریں گے۔ تو ابھی ابھی ایک اور بری خبر آئی تھی کہ ہمارے پانی پت والے نارنگ صاحب نہیں رہے، جو ہارمونیم بجاتے تھے چھت پہ بیٹھ کے ساتھ، میں نے ان کے ساتھ ایک ویڈیو کیا تھا، اور یہ ہمیں چھوڑ کے چلے گئے ہیں جی۔ تو فی الحال اتنا ہی۔